السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی ویڈیو انہیں بھراویں کیتے وے جیڑھے سعودی عرب دے شہر قصیم اچ راہندے ون۔ پاکستان انٹرنیشنل ایئرلائن، PIA، Multan کولوں ڈائریکٹ قصیم کیتے چلݨ شروع کر ݙتے سی۔ خمیس آلی رات پہلی پرواز ملتان کولوں ڈائریکٹ قصیم پہنچی ہے PIA دی۔ 2020 اچ PIA کوں قصیم کیتے ہفتے وچ ݙو پروازیں چلاوݨ دی اجازت ملی ہئی، لیکن کرونا دی وجہ نے اے فلائٹاں نن چل سڳیاں۔ ہک ملتان نے چلݨی ہئی، ݙوجھی اسلام آباد نے۔ ہݨ اسلام آباد تے ملتان کولوں ہفتہ وار ݙو پروازاں چلسن قصیم کیتے۔ سرائیکی وسیب دے جیڑھے بھرا ریاض توں یا مدینہ شریف انٹرنیشنل ایئرپورٹ توں ویندے ہن یا آندے ہن قصیم آلے، انہیں کوں ہݨ اݙے ونڄݨ دی ضرورت کائنی۔ ڈائریکٹ قصیم نے ملتان، ملتان نے ڈائریکٹ قصیم تساں آ ونڄ سڳدے ہو۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تے ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔